السلام عليكم. راكو قاعدين هكذاك، راكو واحد يشرب قهوة، واحد يخمم، عنده problème كبير هكذاك، problème وكي تشوف صح ما problème تاع والو. قاعدين سميشة، واحد ي préparer روحو يروح الجمعة، et en fin de compte واحد ما راهو حس باللي رانا en pleine guerre mondiale، وواحد ما على بالو. تسمى كيما 1914 عيطوا لها la drôle de guerre، كي بداو يديروا لهم tranchées و ياتاكيو ب les gaz mortels هادوك، gaz moutarde وكاع. دوكا tout se passe sur internet، و نتوما راكو قاعدين هكداك la belle vie وكدا، ما على بالكمش بلي رانا en guerre وما راكوش même pas شاعرين كاع. Bon, je sais même pas comment le dire, vous le savez même pas. L'essentiel, درت لكم هاد la petite vidéo باش نوريكم un lien تاع واحد un site يمد لكم en temps réel les attaques, et j'espère que ça vous servira. Voilà, هذا ما كان. السلام عليكم.